او د دې یو مثال آقا کریم صلی الله علیه وسلم خندق کری او غزوه خندق دی پرم مبارک کے تلو کے آثار یو صحابی تخرش جناب جابر رضی اللہ تعالیٰ کو جو قتل چرم مبارک کے لوگ ڈھیر دا خوغت کئینا او طول صحابہ دا درے ورسول نظر دیا او مصروف عمل کی خندق کری او بیان نرم ازمکنا للم ازمکنا بلکہ سنگریز مکہ کی خندق کری پدے وقت جناب جابر پت غندے کو ترا گیا خپلی بیوی تاوئی تا آقا پر مبارک کے بدلو کے آثار و قتل خز نور میں برداشت نشتا جیسا محبوب تداسیو گورا لہذا پور کے دخوراک سشتا آور توی لگے شانتی اربشی دی آبا اڑکم اولو کے بچے دا چھیلے آگا ولار دے دا بترکاری کم آقا تا پت وقتیو بایا چھتو یو دری مرگری زان سرارا والا تو دری کا سراشی تا سلطہ میں روٹے تیار کرے جناب جابر خزی کار شروع کو دا آقا وقت رو رسیدو قربان شم خزی میں روٹے کڑے دا ستا دا پارا او یو دری ملگرو دا پارا تا سوچ دا عمل نفارق شئی رسول لحظی پس ما سراش آقا کریم دعوت کرو گرتنی متے رشوہ تمام خندق صحابہ ہوتا 300 نفر تعداد دے بل روایت کی راضی نہ پورا 10,000 کسان تھی اعلان شو آقا کریم پورو توئی میں راضی جابر روٹے کڑے جابر رضی اللہ عنہ چھدا حالت کتو رنگیوان کوتا ما خوبے دی ورطا چھتا 3 کسو روٹے دا سنگوئی چطور راضی جابر روٹے کڑے تاجدار دا مدینے وڑان تیرا باندے صحابہ کرام طول مدگری او جناب جابر مخ کے یو سو قدم تیز کور تلاڑو خزے توئی خزے خبری اگا جانات خسارتا طول لخکر زمون کور تراتے او اعلانیو کو جابر روٹے کڑے اور توئی خدے دی تالا والا تاب ورطنی میری پٹکانا دا طول مخ کے بدی ورطوی ما در تویر نا پٹ ورطو ہے وی قسم میں دی پالنا پٹ میں ورطوی دی نبی آخذ ورطوی خبا پس باندے چپٹ دی ورطوی دی خوزمی وارے مگا دے بس بیا خوزمی وارے مگا دے بیا خوزمان نا خبر ہوا تا بیا خوزمی وارے مگا دے تمام لخکر رانا لگتو آقا کریم بھئی کم سے کی دیا بغلو اٹھے او کم سے کی دا ترکاری اگر جابر رضی اللہ عنہ ورطوی یا رسول اللہ رانا رضا دا پہور باندے پرتا دا بس دے خوٹکی گی او دا روٹے دی پتنور کے خزے میں اچھونے دی پخی گی آقا پہ دکان مبارک یوں تو کرے وہی بس دا ترکاری دا ہور نراکوزہ لکے خزے تو ہے صرف ترکاری اچھو لوخی دکھوا او دا روٹے پہ یوں وقتول رون نرے بس جو سمر ضرورت کی گیا غطیران نروا جناب جابر رضی اللہ عنہ فرمائی من درستفان خور کو لس صحابہ کمرین کا داخلی در شل صحابہ بہر ذہن کے ناز اگر پورو کا زما قروانا پا پلیٹونو کی ترکاری اچھئی دا روٹے دا لسو بچونا در غرمی نرستو مازی کر پورو چلے دا تمام صحابہ مارو شو او اگر ترکاریو مگر رم خود کے دا کم حالت کے چیپتے دا کے وقت اکا کریم ہوئے دا ٹولا ترکاری زمان ملگری مارو شو مونگا دا استاد سو پرائی او دی ترکارے نا دے کچھان گوان کے غریبانا روکیو تقسیم کئی آقا کریم لاڑو دا واقعہ عجب دا پذہن کے دا کہ آقا پر مدینے گفتے نا اعلان بے کرو صحابو زین مخوزی اسمان ندردہ دے خونچر آگلا کدا یوسف علیہ السلام کون ترازی کدا جناب عیسیٰ علیہ السلام کون تا خونچر آزی کہ بنی اسرائیلو تا آواز یہ تیب کے منو سلوہ پروردگار خونچے راستے نو تاجدار دا مدینے آخو افضل الانبیاء دے آخو سید البشر دے آخو امام القبلتین دے تمام انبیاء کے
کرامو نعمتونو فضیلتونه الله